السلام عليڪم ڀائو، بال گل خوش آهيو؟ وعليڪم سلام. گلڙ هيڏي ته. ها حڪم. حڪم ڪر بال خان، ڪهڙو ڪم آ؟ خان جا سڪا نه پڇڻ نه سجهڻ، ٻئي ٽي ڏينهن اسان جي گهر ٿو، تو هتي ڏٺو ڇا آهي؟ توسان مسئلو ڪهڙو آ؟ نڀاڳا. ڏسي وئين شهمير پڻي جا ڪم، گهر اچڻ تي مائٽن جي مٿان پابندي هڻي ڇڏي، وڙهي به ٿو. بابا تون ڪمال ٿو ڪرين، پنهنجن کي ائين ماربو؟ اهڙي ويچاري کي چماٽ ايڏي هيٺ وڃي ڪريو. توهان سمجهايوس، توهان سمجهايوس. ها مان سمجهايو ته اٿمانس. مائٽ اڙي ڇا جا؟ ها ڇا جهڙا مائٽ؟ رئيس جا چمچا. بابا تون سمجهايوس. هاڻي تون اهو ٻڌاء، تون هتي آيو ڇو آهين؟ ڪهڙو تنهنجو ڪم آ؟ ڪم؟ تنهنجو ڪهڙو سٽ منٿو آ؟ تو هتي ڏٺو ڇا آهي؟ ها؟ هاڻي باولا هلڪو مري پوندو خدا جي واسطي. ٻڌاڙي، ٻڌاء ڪهڙو ڪم اٿئي؟ جڏهن توهان جي پادر جي ڪري منهنجو ڪم ئي وسري ويو مون کان. تون سمجهائيس. ٻيهر جيڪڏهن ڪم هجي ته دروازي تي سڏ ڪجانء. جيڪڏهن ائين آهي ته ٽنگون ڀڃي ڇڏيندوسانء. مري پوندوسانء. او خدا جي واسطي مري پوندوسانء. تنهنجو مسئلو هتي ڪهڙو آهي؟ نه مون توبه ڪئي هتي ڪونهي. هل هل. جيڪي به ريس جا ڪتا آهن نه بابا، ان کي در جي ٻاهران ٻڌڻو پوندو. اهي اچن ئي جاسوسي لاء ٿا. ادا تون صحيح ٿو چوين، تڏهن ته ماما به مصيبت ۾ اچي ويو. ها امان، هاڻي اهڙن لوسن لٻاٽن تي نظر رکڻي پوندي. مٿي تي چڙهي ويا آهن نڀاڳا. نٿا چون. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.